ہݨ بندہ ٻیٹھا ہوندے اپݨے مشائخ کولوں، بندہ ٻیٹھا ہوندے اپݨے پیران عظام کولوں، بندہ ٻیٹھا ہوندے اپݨے بزرگیں کولوں۔ انسانی فطرت ہے، انسانی طاقت ہے۔ ہݨ انسان جس وقت ایں وݙے مرتبے دے اتے ٻیٹھا ہوندے، تاں میں پہلے پہلے ابتدا دے اندر جیڑھے میں جناب کوں جملے عرض کریندا پیا ہم شروع شروع توں، تاں جیلے کاملین کول ٻیٹھے کرو تاں اپݨے دل تے کنٹرول رکھا کرو۔ ایں جگہ دے اتے جیلے بندہ اتنی وݙی اعلیٰ جائیں دے اتے پہنچدے نا، تاں اتھاں ہر قسم دے لوگاں دا نال سامنا کرنا پوندے۔ او نہ ہووے کݙاہیں شیطان لٹ نہ گھنے۔ شیطان تہاݙی گرفت کر تے تہاکوں گمراہ نہ چا کرے۔ تہاݙی جوانی ہے، تہاݙی طاقت ہے، تہاݙے اندر قوت ہے۔ ہݨ او آہدے جوانی وی رہوے، قوت وی رہوے، طاقت وی رہوے، مگر اے شہوت وی ختم تھیوے۔ ول حکما، حکیم فرمیندن، ول ایویں کرو، انہاں چیزاں کوں اگر مکاوݨا چاہندے وے تاں ول ہکا شے ہے قہوہ، اے قہوہ چا ݙیو۔ عرب دی سرزمین دے اتے ہک سنت ہے کہ اڄ وی اتھاں قہوہ چلدے۔ اور قہوہ، ساݙے اسلاف نے ایہو فرمائے، نندر کوں وی ختم کریندے تے شہوت کوں وی ختم کریندے۔ ایں وجہ واسطے آپ حضرات دی خدمت وچ اے چیز ݙتی ویندی۔ اچھا، پیالہ کیوں ݙتا ویندے؟ کیا پیالہ کیوں ݙتا ویندے؟ کݙاں نا تساں اللہ سئیں دے اڳوں جیلے دعا دے ٻک چیندے وے نا، ایں نہ کرائے ہݨ، اے ایں کر ٻہوائے۔ کیویں کر ٻہوائے؟ اے ایں کر ٻہوائے۔ اے جیلے تساں اے ایں کر ٻہوائے نا، تے ول میکوں ݙسائے، اے تساں کیندی شکل بݨائی ٻیٹھے وے؟ نہیں، نہیں، نہیں۔ اے کیندی شکل بݨائی ٻیٹھے؟ میں اے ایں کینی کیتا، میں ایں کیتے۔ اے میکوں ݙساؤ، میں کیندی شکل بݨائی ٻیٹھا؟ جدی پشتی جیڑھا فقیر ہوسی، نسلی، اوریجنل، ہک نمبر جیڑھا فقیر ہوسی نا، او کہیں دے اڳوں ہتھ کینا اݙیسی۔ اوندے ڳل اچ ہک رسی ہوسی، رسی دے وچ ہک ایہو جیہاں بھانڈا ہوسی جیکوں کاسہ آہدن۔ اوکوں کیا آہدن؟ سارے ٻولو، کیا آہدن؟ کاسہ۔ اے جیڑھا کاسہ ہے نا، کاسہ، او جیڑھا جدی پشتی نسلی اصلی خاندانی فقیر ہوسی، ہتھ نہیں اݙیندا، او کاسہ اݙیندے۔ اور او کاسے دا نا کجھ لمٹ ہے، او کاسے دا جتنا کجھ سانچا ہے نا، برتن ہے نا، اوندے چ وزن اتنا آندے۔ او جیلے ایں کر تے اڳاں کریندے نا، او آہدے، میں اے بھر چا، میکوں ہیندی ضرورت ہے، میں سیر تھی ویساں، میں رڄ ویساں۔ اوندے کولوں ہک بندے سوال کیتا، اوں آکھیا، اوئے ڳل اچ پاتی ودیں، کاسہ لٹکائی ودیں، اے رسی کپ گھت، کاسہ تروڑ گھت۔ اوں آکھے، اگر ول خاندانی کم جو ہے، اگر کݙاں پنݨا ہی پئے ونڄے، ول کیا کراں؟ اوں آکھے، ہتھ چا ݙے۔ اوں آکھے، وݙا پاڳل ہیں۔ انہاں آکھے، کیویں؟ آکھݨ لڳا، ہتھ ہے اللہ واسطے۔ اور کاسہ ہے بندے واسطے۔ میں جیلے کاسہ ایں کرینا نا، میݙے داتا کوں پتہ ہے۔ میں جیلے کاسہ اوندے اڳوں اݙینا نا، خیرات ݙیوݨ آلے کوں پتہ ہے، میں ایندے اچ مݨ پاواں چا رڄ ویسی، ادھ مݨ پاواں چا رڄ ویسی، 10 کلو پاواں چا رڄ ویسی، پا پاواں چا رڄ ویسی، شاہ رڳ، شٹانگ، تولا، ماسا، رتی پاواں چا اے رڄ ویسی، ایندا ایہو برتن بھر ݙیواں اے رڄ ویسی۔ خالق دی ذات پاک فرمیندن، کاسہ اݙے بندیاں دے اڳے، جݙݨ میݙی واری آوے نا، ول برتن لما ہویا میݙے اڳوں نہ ݙیں۔ میں تیکوں ݙینا ہتھ، ہتھ جتنے کھلے کریندا ویسیں، مالک جو وݙا ہے، منگݨ آلا جتنا منگدا رہسی، مالک ݙیندا رہسی۔ سبحان اللہ۔ پیالہ اتوں کھلا ہوندے، تلوں، سارے ٻولو، گول ہوندے۔ آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، کھاݨا جݙݨ ہی کھادا کرو، کھلے برتن کھادا کرو۔